السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج ہمارا ایک سیگمنٹ ہے جس کے اندر بڑے دلچسپ سوالات ہیں، تو ان سوالات کو ہم اردو میں پیش کریں گے اور ان کے جوابات ہم عربی میں حاصل کریں گے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آپ سب خیریت سے ہیں؟ جی، میرا پہلا سوال آپ لوگوں سے یہ ہے کہ ایک طالب علم کا معاشرے کے اسلام میں کیا کردار ہونا چاہیے؟ كان السؤال الأول دور الطالب في إصلاح مجتمعي. فلو الطالب يريد إصلاح مجتمعي فيبدأ بنفسه، لأن المجتمع يتكون من الفرد، وإذا صلح الفرد صلح الأفراد. لو الطالب يريد أن يكون مجتمعي رائع فعلى الطالب أن يؤثر مجتمعه بأخلاقه وبأفعاله وبانضماماته، يعني يلتزم القوانين ويحترم أساتذته ويساعد زملائه. لو طالب يفعل هذا فيتأثر مجتمع منه. تو دوسرا سوال میرا یہ ہے کہ آج کا نوجوان مقصد کے ساتھ زندگی گزار رہا ہے یا بغیر مقصد کے، ان کے بارے میں آپ کی کیا رائے ہے؟ نعم، الهدف هو الغاية التي يسعى الإنسان لتحقيقها في حياته. بعض الشباب لديهم اليوم أهداف واضحة، مثلا النجاح في الدراسة وخدمة الدين والوطن، ولكن في المقابل بعض يعيشون بغير الهدف كالحيوان. نعم، من يعيش بغير الهدف فهو حيوان، ولكنني كما أخبرتكم بعض يعيشون بالهدف. مثلا بعض الشباب يريدون أن يصبحوا خطيبا، وبعضهم يريدون أن يصبحوا طبيبا أم معلما أو مثل هذا. جب جائیں گے تو میرا تیسرا سوال ہے، سعید بھائی، اسلام میں کامیاب لیڈر کی کیا صفات ہے؟ آپ بتائیں ان کے بارے میں کیا۔ القائد في الإسلام هو شخص الذي يتحمل مسؤولية توجيه الناس نحو الخير والعدل. والقيادة ليست منصبا للتفاخر، بل هي أمانة عظيمة أمام الله والناس. ومن أهم صفات القائد الناجح العدل والحكمة والشجاع والتواضع. والقائد الناجح بين الناس لا يميز بين الناس بالمال أو بالقوة، مثلا كما حكم النبي صلى الله عليه وسلم بين العدو والصديق وبين العالم والجاهل. جی، آپ سے ہمارا چوتھا سوال یہ ہے کہ نوجوان کو سب سے زیادہ متاثر کس چیز نے کیا ہے؟ ماحول نے، دوست نے یا میڈیا نے؟ اس کے بارے میں آپ بتائیں۔ نعم، كان سؤال الشيخ من أثر الشباب في هذا الدور؟ فأخبركم التأثير يعني تغيير أفكار الإنسان وسلوكه. والشباب يتأثرون بثلاثة عوامل رئيسية: الإعلام والأصدقاء والبيئة. وكل عامل له دور مختلف في تشكيل شخصية الشباب.